خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى قورچاق رەئىسى شۆھرەت زاكىر شەرقىي تۈركىستاننىڭ ئوچۇق بىر رايون ئىكەنلىكىنى ۋە ئاتالمىش كەسپىي تېخنىكا تەربىيەلەش مەركەزلىرىنى زىيارەت قىلىشنى خالايدىغان BDT تەكشۈرۈش ھەيئىتىنىڭ رايوندىكى ھەقىقەتلەرنى ئادىل بىر شەكىلدە تەكشۈرۈش ئۈچۈن ئىشىكلىرىنىڭ ئوچۇق ئىكەنلىكىنى بىلدۈردى. شۇنىڭ بىلەن بىرگە، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى لۇ كاڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋە باشقا تەرەپلەرنىڭ شەرقىي تۈركىستاندا تەكشۈرۈشتە بولۇشىنىڭ ئالدىنقى شەرتىنىڭ خىتاينىڭ ئورۇنلاشتۇرۇشىغا ماسلىشىشى كېرەكلىكىنى ئېيتتى. بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش خىتاينىڭ رايونغا كېلىدىغان چەت ئەل تاراتقۇلىرى ۋە ھەيئەتلەرگە ھەممە ئىشنى ئالدىن پىلانلاپ تەييار قىلىپ قويىدىغانلىقىنى ئۇنتۇماسلىق لازىملىقىنى تەكىتلىدى. ئۇ مۇنداق دېدى: خىتاينىڭ ھىيلىسىنى يىللاردىن بۇيان بىلىمىز. خەلقئارا جەمئىيەت خىتاينىڭ ھىيلىسىگە ئالدانماسلىقى لازىم. شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرى ھەققىدە خەلقئارا جەمئىيەتتە كۈچىيىۋاتقان تەنقىدلەرگە قارشى تەتۈر تەشۋىقات ئۈچۈن ھەرىكەتكە ئۆتكەن خىتاي بۇنىڭدىن بۇرۇن ئىنكار قىلىپ كەلگەن جازا لاگېرلىرىنى تۇنجى قېتىم مۇخبىرلارنىڭ زىيارەت قىلىشىغا ئاچتى. خىتاي ئەسىر ئۇيغۇرلارنىڭ ئۆگىنىش قىلىۋاتقان، ئۇسسۇل ئويناۋاتقان، تەنتەربىيە پائالىيەتلىرى بىلەن شۇغۇللىنىۋاتقان كۆرۈنۈشلەرنى كامېرالار قارشىسىغا چىقاردى. ئەڭ كىچىك تەپسىلاتلىرىغىچە ئالدىن تەييارلانغان ئاخبارات يىغىنىدا 2 يىلدىن بۇيان پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان لاگېرلارنىڭ مەقسىتى، قىيىن-قىستاقلار ۋە غايىب بولغان ئۇيغۇرلار ھەققىدە ھېچقانداق بىر سوئال-جاۋاب بېرىلمىگەن. ئىسرائىلىيە تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، ئىسرائىلىيە باش مىنىستىرى نېتانياخۇ قاتارنىڭ غەززىدىكى ئىشچى-خىزمەتچىلىرىنىڭ مائاشىنى تارقىتىش ئۈچۈن ئەۋەتكەن مەبلەغنىڭ يۆتكىلىشىنى توختىتىش ئۈچۈن بۇيرۇق چۈشۈرگەن. ئىسرائىلىيە ھۆكۈمىتى غەززىدىكى مەمۇرلارنىڭ مائاشىنى تارقىتىش ئۈچۈن ئەۋەتىلگەن مەبلەغنىڭ يۆتكىلىشىنى توختىتىپ قويدى. خىتاي ئىسلامنى سوتسىيالىزمغا ماسلاشتۇرۇش ئۈچۈن 5 يىللىق پىلان دائىرىسىدىكى بىر قانۇن چىقاردى. يېڭى قارارنامە مۇسۇلمانلارغا ۋە ئىسلامغا قارشى باستۇرۇش داۋاملىشىۋاتقان بىر ۋاقىتتا ئىسلامنى ماسلاشتۇرۇشنى تەلەپ قىلىدۇ. خىتايدىكى سەككىز ئىسلام جەمئىيىتى بىلەن شەنبە كۈنى بىر يىغىن ئۆتكۈزۈلۈپ، كەلگۈسى 5 يىللىق خىزمەت پىلانى مۇزاكىرە قىلىنغان بولۇپ، جەمئىيەتلەر ئىسلامنىڭ سوتسىيالىزمغا ماسلىشىشى ئۈچۈن رەھبەرلىك قىلىشنى قوبۇل قىلغان. مىسىردا ھەربىي ئۆزگىرىش ئارقىلىق ھاكىمىيەت بېشىغا كەلگەن ئابدۇلفەتتاھ ئەل-سىسى ئامېرىكا CBS قانىلىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغان ۋە كېيىن بۇ زىيارەتنىڭ ئېلان قىلماسلىقىنى تەلەپ قىلغان بولۇپ، ئۇنىڭ زىيارەتتە قىلغان سۆزلىرى زور ئىنكاس قوزغىدى. 60 مىنۇت ناملىق پروگراممىغا قاتناشقان سىسىنىڭ سىناي يېرىم ئارىلىدا تېررورچىلارغا زەربە بېرىشتە ئىسرائىلىيە بىلەن ھەمكارلاشقانلىقى ۋە مىسىردا سىياسىي مەھبۇسلارنىڭ يوقلۇقى ھەققىدىكى سۆزلىرى كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرى باشچىلىقىدا ھەر ساھەنىڭ نارازىلىقىنى قوزغىدى. كىشىلىك ھوقۇق كۆزىتىش تەشكىلاتى رەسمىي تىۋىتتېر ھېسابىدا بۇ ھەقتە مۇنداق دېدى: پىرېزىدېنت سىسى بېشىغا كېلىدىغان قىيىن سوئاللارغا كۆنمىگەن، چۈنكى ئۆزىنى تەنقىد قىلغان نۇرغۇن مۇخبىرلارنى زىندانغا تاشلىدى.